لا تكاد تجد فيها راهنة، مگر هما هدو اولو اندر شنا آس اوت سو يوس اوت سرار لائق اتھے کن گروہ بیا فرموک لکری مثال آسی تھی لکاسن کسی تعداد سندر مگر انسانیت اسلام نشاسن سری ناش ناوی کاسن انسان مگر ظاہری طور آسن انسان مگر باطنی طور آسن انسانیت نش ناش یہ لائی کاری آشتی انسان اسے اس کامی اندر آمد مثال بیان انہیں راہی لطن اگر اس اس نہ کشیر تعداد سندر مسلمان جمع آسن پتا آسن بچن ایوالی کروک اسلام سادن اسلام سکرن مدد دیر فرموک لا تکاد تجدو فیہا راہی لطن اگر کشیر تعداد سندر آسن مگر یمو اندر آسن کانسو شخص سمجھے زیوان یوس ایسی اسلام سادی یوس ایسی اسلام وفاداری کرے یوس ایسی اسلام پہ ایمان اس متعلق مظاہر کرے لائکائے آئیس نتا حفظ رسول یا کرسوس یا کرسوس یہی حالت ہے آشت مسلمان نیز اگر بکس نماز پرن چھے کنی باغس اندر اچھے سوشل میڈیا سوشل میڈیا سوشل میڈیا بشے نماز پرن اگر صدقہ خیرات کرن چھ یہ سوشل میڈیا اگر اس عمل کران چھ سوشل میڈیا پر اشیو اسلام فتوبا للغرباء امی کر بیان رسول اکرم یمن غرباء یم نا یم اجنبی یاس اجنبی حالات اندر اصل اسلام اس پر عمل پیرا فتوبا اکبر بو فتوبا للمسلمین اب افرموک یمن توبہ للغرباء یمن نا اجنبی یمن اجنبی ان خطر تو بج بشارت دی بشارت دی رسول یا کرسوس یا کرسوس ایسو کسی تعداد اس مگر لائکا راس کامی لائکا اس بنا اللهم اجعل القرآن العظیم ربیع قلوبنا والنور أبصارنا وشفاء صدورنا اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لهم فتحا كبيرا وافتح لهم فتحا عظيما اللهم ربنا لا تردنا بالخائبين اللهم ربنا لا تردنا بالخائبين اللهم ارحم حالنا وارحم عيالنا وارحم اموالنا يا ارحم الراحمين ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطأنا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا تقبل منا انك انت السميع العليم آمين يا رب العالمين حمد ثنا تعریف و تمجید و تمحید تسبیحات تحلیلات بزرگی برتری حضرت بجر تسبحده لا شریک معبود برخصند خطر یا سندس ربوبیت اس الوهیت اس اسماء و صفات اندر دوئی مسکس ان شراکت ہرگز ممکن چھن
اور بے شن درود و سلام بے شمار تلا تعداد بالعموم امت مسلمہ اور بالخصوص سانی طرف یم جماعت کی طرف اسن آخری وطحاو کس تا آخری رہنما ام آخری رہبر تا آخری امام شی یہن نام مبارک چو حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور ابتدا سے اندر چ بدست دعا کہ اللہ تعالیٰ کرن سون درود و سلام پرم قبول اور یہ بنائی انسان خاطر دنیا اندر تے آخرت اندر تے نجات ذریعہ تے نجات سامان آمین ثم آمین یا رب العالمین. مینو ٹاٹ ہو تو مینو عزیزو اس اللہ تعالیٰ دینی شریعت آفاق پیٹ اسکن سوز یا زمین اسکن سوز اور اس شریعت یہ گئی مکمل آخری پیغمبر تا آخری رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن پیٹ اور امی کو رب العالمین انتی بیان خاتم النبیین یعنی ختم نبوت سلسل یہ ہندی ذریع اختام پذیر ووت سوچ عقیزات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ شریعت یا اس بنو کتاب اللہ تعالیٰ ان کو صاف آت اندر ام چیزو تذکیر واضح طور کو رب العالمین بیان کہ اس آت کتاب مطابق ام کس طریقست سلیکس مطابق عمل پیرا سبدی سوئی لبی دنیا اس اندر تی تا آخرت اس اندر تی کامیابی تا کامرانی اور اللہ تعالیٰ ان کور امی چیز وضاحت ات کتاب اندر مزید آیات مبارکن اندر مختلف طریقہ ات کن تو ایبوزو گزشتہ جمعہ اس اندر تی سورہ رعد کی حوالہ اللہ تعالیٰ کو بیان الذین آمنوا وعملوا الصالحات طوبی لهم وحسن مآب یمو ایمان ات کتاب پر رسالت اس پر اون اور توبت آسک ایمان آمال صالحات یعنی سنت اس مطابق آمال اللہ تعالیٰ ان کو اتنس کامیابی کامرانی ہم تذکر دوئی من الفاظ مانا مفہوم چکنی اتنی اللہ تعالیٰ بیجائے کرن بیان ہم المفلحون ہمیں گئی کامیاب مگر یت آیات مبارکس اندر کو رب العالمین بیان توبہ لہم بحسن معاب ایمان تا اعمال صالحات کرن والن من دیو دون چیزن ہز بشارت یا رسول اللہ حسنو بہترین ٹھکان بہترین جای بہترین پلیسمنٹ یا مکتذکیر میں گزشتہ جمعہ اس اندر کور اور دویم چیز توبہ یہ ہندی خطر توبہ یا رسول اللہ اگر بہترین جنت اور دوم تذکر کو رب العالمین توبہ لو یہ ہندی خطر مبارک یا رسول اللہ یہ من دیو مبارک بودی یہ من بروڈکن کریو مبارک بودی ہن مظاہر
اور یمن دبیو کہ رب العالمین چھو تئی پنی طرف پیام تو پیغام دیوان کہ رب سند طرف آشنا تہی پیٹ مبارک یکس یکس آمنو و عملو الصالحات اور امی حدیث مبارک اندر اس بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم کر بیان فرمو بدع الاسلام غریبا و سیعود کما بدع غریبا فطوبا للغرباء فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اسلام یمن حالات اندر آو یت ایٹموسفیرس اندر اسلام کو نزول کر رب العالمین آفاق پہ آسمان پہ یوس اجنبی حالات اندر غربا کا چھ بنان اجنبی حال نا آشنا یعنی یتن لوگ یمس نو لوگ زانا نہیں آس لوکن یم چیز معرفت تعارف یا چیز سی زان ات کور ناو غربا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اسلام گو اجنبی حالات اندر نازل کثیر تعداد اندر تم لوگ یم اسلام سے نا آشنا زانانی وس یعود کما بدا غریبا فرمو ات اسلام سوات پت بے سوی وقت یعنی اسلام گو اجنبی حالات اندر نازل پت فول پت فلو پت عروج کر اسلام ہر اک شخص گو اسلام سے اسلام معرفت در ہر ایک شخص خبر مگر ام پت کر بیان وس یعود کما بدا غریبا مگر پت واد بے سو حال اسلام واد طریقس تو سلیقس پہ یہ گز بے غربا یہ گز بے اجنبی یعنی لوگ آسن کثیر تعداد اندر موجود مگر غربا اسلام نش آسن امکشو واریا مفہوم علماء کرام محدث و بیان کرے یعنی مسلمان کی آسن کثیر تعداد اندر موجود مگر اسلام نش آسن ناشن اک جماعت آسی یمن آسن نا عقائدی خبر عقائد کیا گئی یعنی اسلام کی بنیاد کیا اگر چ اسلام عمارت تعمیر کرن چھے مگر بنیاد یہ کس چیز پر کرون تعمیر یہ آشن لکن خبری لک آسن ناشن اور اسلام ایمان آسن تاسیز ناو کران یتن دور دور تعلق نسبت آسی اسلام اتنے کس حدیث مبارک اس میں بیان کر حضرت رسول اکرم مزید وضاحت کرنا فرمو گے امسان پر فتن دور آس اک پر فتن دور اس اندر یس اسلام یعنی سنت مطابق عمل کر تم سز مثال سے تھی زنا اس دزون ٹنگل یو ہے اس اتھس پہ تروم بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یعنی اجنبی یم سات اسلام بے اجنبی گچ یم سات لوکن امچ معرفت یا پہچان یا ناشنا تا
اتھ دورس اندر اسلامس پر عمل کرن سنتس پر عمل کرن فرمو رسول اکرمو فرموک تسی مثال زن آس دزون تنگل عمل کرن والس پنس دگز آس میں نے ٹاٹو تو میں عزیزو اور اتھ دورس اندر یم عمل کرن وال ونن کیا چھ توبہ چھ نہ اتھ دورس اندر یم عمل کرن وال ایمان تہ آسک اعمال صالحہ تہ آسک فتوبہ للغرباء بیان کر رسول اکرم فرمو کہ یہ ہند خاطر چھ توبوج بشار یمن لوکن چھ مبارک بودی ہند تحفہ دیوان حضرت رب العالمین کمن یمو تمن حالات اندر اسلام اس پر عمل کر یم سات لوک نا آشنا امت مسلم حالت حالت بروٹ کن آیا میں ٹاٹو عزیزو یس بشارت رسول اکرم فرموک توبہ یہند خطر مبارک بھائی یم لوک تات حالت اندر اسلام ایمان اس پر عمل کر عمل مایوب ایب ایب یعنی وچن وول یہ مزاق دس یہ اسلام ونکس حالات بدل ماڈرنزم نو زمان نیو ایرا دور ونکس اگر اسلام کس اتھ قدیم طریقس پہ عمل کرو یہ بن سانہ خاطر فائدہ مند ات وچن مایوب نظر بیان کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو چھو اگر تو قرآن مجید کھولو اگر اس قرآن مجید پڑھو پت پڑھو اس علوم القرآن اس متعلق یا تاریخ ام القرآن پروس تاریخ قرآن پروس اچھ تمن حالات سو تشویر کشیس پنن چشمن برون کے نیوان کہ تک نا آشنا حالتس اندر کس حالت اس مسلمان ام ساتھ مسلمان عملہ اسلام اس پر کران امن اس پام دیوان بکواس لوگ ان کیا وضو ونان کر ان کیا غسل ونان کر ان کیا خانے کعبس طواف کر لباس لگ کیاز تم ننگے خانے کعبس طواف کر وضو غسل کی یہ چیز ہے ظاہری پاکیزگی یا باطنی پاکیزگی ات نش ناشنا کھانے کعبس طواف کران تم چرپ وایا تم سیٹی وایا وما کان الصلاۃ عند البیت الا بکاء و تصدیع یہ موس نماز نا کر کھانے کعبس برہنا طواف کر پتہ چرپ وایا پتہ سیٹی وایا یہ موس نماز نا کر یہ کیا ونان نماز جکیو پترو سجدہ کر امی شو قرآن مجید سورہ متففین اس اندر رب العالمین باقی جائیں دے بیان کر اللہ تعالی بیان کر یہ ناشنا یہ غربا حال کیا ہے یا رسول اللہ ان الذين اجرموا كانوا من الذين امنوا يزهقون ان الذين اجرموا تم لوگ یعنی ساری زیادہ مجرم انسانیت انسانیت نش تو ناشن
ٲسۍ نہٕ حظ یِم ٲسۍ نہ حظ زِندے دفناوان کورٮ۪ن ٲسۍ نہٕ حظ حتا یبل گل غلوم تو تائیں نہیں یہ بلوگو تسوات امی شنا مرفون کلم چیت ایموشن نکاح اس اندر تمیز ہے کر اخ اخ زینس دہن دہن مار در سید نکاح کر یعنی یہ نظام بدلو سورے رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور یم سات اسلام اس پر عمل اس ان الذين اجرموا جرائم پسند لوک اس مجرم اس یم اس مسلمانن عمل کران کران آسان ٹھٹ کر و اذا مروا بهم يتغامزون یم سات مسلمان اس نے یمن دروخین پکان غمز غمزن کات ونان اچ ہلاو نے اخ اچ اس اشارہ کر یمو اس اکھ اکس اشار کران اسے کہ کیا سا آو ایمان وول ہنا کرجو اپ پر تدبر کرنی چھ تدبر کرجو یمن چیز اگر اس تی وچان چھ کہ اس مسجد پانچن وقتن گسان اس اس پتھن پان دمان ہے یا سا چھ پانچن وقتن نماز پڑھ تو چھ اٹھ بدلو طریق تو سلیق مے اس رات یا دوست اخ ونا دوبن ہے یوس گال بنوس مول پنس امس نیچیس ورن بنا اوس دوبن یوس گڑ کے منو سن سے اگر تے ریش تھو تے سے پد نماز اس پانچ وقت پڑھنی ضرور ایت کو گمز ایت کو مزا نس کیا ریش ریش اگر تھو تے سے پد نماز پانچ پڑھنی سونج گڑ جو حالت کیا ہے یعنی اسلام بھوڑ کے نیوش چھنا اسلام کس اصل حقیقت اس یس بریش آس امس سے نماز ماف امس سے نماز ماف نا البتہ یہ ریش تھائی یہ کہنی زیادہ مہم سنت انگر عمل گو یہ آس مسلمان وار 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 اگر یہ عمل کری ریش تھائی پتہ گڑو ہور پن پیجام تھائی پتہ سنت مطابق عمل آسنس گو یہ کہ مومن سندس ات مقامس پہ ہکنا ہم چیز ات لگا نو اگر ریش تھا پچھے نماز پانچ پڑھنی ضرور یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائی وَإِذَا مَرُّوا بِهِمْ يَتَغَامَزُونَ غَمْزُونَ غَمْزُونَ یہ مجھے آخر کی اشار کرن ہے یا سا جی مومن مسلمان ہے کدر آئے مز وَإِذَا انقلبوا الى اهلهم فكهين یہ مجھے آخر پتہ پرن گرے گسا لی مزا کرن ہوئے مجھے تھکان پرن گرن مز یہ آس کرو فالو انسا سی وَإِذَا رَعَوْهُمْ قَالُوا إِنَّ هَؤُلَاءِ لَزَالُونَ یم سات من وچان اس کیا اسلام اس یم اولین وقت اس اندر سود مدد کور تم سری گورا با تم سری یعنی تم اس مالی لحاظ دی گری اور تم اس مینو ٹاٹو تو مینو عزیزو اساس حساب دی گری انہا اولائی لزالو یم اس رئیس یم اس مالدار یم اس غریب دست نہ کران اے وچو ذلیل ترین قوم چھ یسو اس نوز باللہ محمد رسول اللہ اس پت پاس یس نا آشنا کیا تم اس اجنبی حالات اندر اسلام اس عمل کر اس اسلام آغاز مگر اللہ تعالی ان کو علی ساتھ بیان فاليوم الذين امنوا من الكفار يزكر اب دو بات یا رسول اللہ اگر یہ دنیا اس اندر ہمن ٹھٹ کو قیامت دو ہم ساتھ برپا سب
فاليوم الذين كفروا فاليوم الذين آمنوا فاليوم الذين كفروا من الذين آمنوا يضحكون. الله تعالى كران بيان ام داسن ايمان ام داسن ايمان يم ايمان ول فاليوم الذين امنوا من الكفار يضحكون. يم ايمان ول ام دو كفار يمن ٹھٹ کرن والن واپس ٹھٹ کرن يم اسن تم شادي بس تیش دنیا اندر اس اساس آز واتے اس اللہ تعالی تک مقام اس واد اس رب العالمین کرمت اس فتوبہ لہ اسستا رب العالمین مبارک موجی دنیا اندر دزمت امش بشارت دزمت آج فل یوم الذین آمنو آج شو اس تو یہ على الارائك ينظرون واسن تھدن بارا مقام پر فائز تھدن تختن پر فائز اور یہ ماسن تم ٹھٹ میں ٹاٹھو تو میں عزیزو امی کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فتو بال القران فرمو رب العالمین شو یمن گرما یم گرما یم ناشنا ات حالت اندر اسلام اس پر عمل کر یم سات یہ مایوم اس لگان یوس اتس اتس ایب جو نظر فتوبا جل غربا بیان کو رسول اکرم فرمو کہ یہ من دس تو بوج بشارت حضرت رب ال اور اسلام میں نو ٹاٹھو تو میں نو عزیزو اش ام کو تقاضا کر کہ ہر حالت اس اندر گسو اس اسلام کے رموزن مطابق عمل کرن اور رب العالمین اس پسند دیما امی شدی میں نے چاہتے ہو تو میں نے عزیز ہو آشنا اس کثیر تعداد اس اندر لوک لاب نہیں ہوا ہے مسلمان سے کثیر مگر ناشنا اسلام کی تعارف تو معرفت نش نہ حالت چھ سوئی مسلمان ہمیش مثال بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم انہ ٹاٹھو میں اس منس کن تجھو پنن ذہن مبزول حدیث مبارک حضرت امام ابن ماجہ کتاب الفتن کے حوالہ فرمانے کس موقع پر گر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک الناس کا ابل معت لا تکاد تجد فیہا راہلتا فرموک یعنی اکس یعنی اکھ مثال اکھ کر لوکن اس بیان رسول فرموک لوکاسن ہی لوکاسن صحابہ لوکاسن یعنی مسلمان آسن ہی ناو کے اعتبار سینسس کے اعتبار آسن کثیر تعداد فرموک مگر مثال آسیت کعبل امنعت فرموک زن چھ کنی ریوڑ اس اندر کنی میدان اس اندر ہت اونٹ کچھ اونٹ کر بیان رسول اکرم ہت اونٹ کعبل امنعت فرموک ہت اونٹ اور یمنی چھ گسانی چھ وشن مفہوم حدیث مبارک سواری خطر ضرورت چھنا اونٹ چھنا سواری خطر ضرورت ایک سفر تائی کری ریگستان اک سفر بالخصوص یس عربک اگر منکش تی بچان چھو عربس اندر چھ زیادہ پہم منتی ریگستان ایلا بزمان چھنا اور ریگستان اس میں سفر کرن خطر بہترین جانور کش اونٹ افلا ینظرون الی الابل کیف خلقت امی کو ربن بیان اے یم کون یم سے اونٹ سکن وچاہن یہ اونٹ کت کنی مانو رب العالمین ام ستریشو نظام انہیں ام شاہد ربس یہ اونٹ تو بناؤں ریگستان اس اندر تریش تو چاناؤں ام سند خطر یہ تریش یہ جانو روز ام شاہد امیش رب العالمین اس بار اس اندر گورو فکری کرا ما گر رکا بی رب کل کری میں انسان کم چیزن ترونک سے دوخس اندر رب العالمین فنس بارس
فرموک مگر لا تقاد تجد فيها راهلة، مگر ییٚمہِ ساتہٕ أسۍ ہتوے اونٹ وٕچھان چھُ اَمہِ اندر چھُنہٕ اکھ اونٹ تہِ تتھ لایق یُس أسۍ سوارِ خٲطرٕ بَنو. یہِ کٔرزیو کنسنٹریٹ، دِس مِثال رسول اکرم، لا تقاد تجد فيها راهلة، مگر یِمو ہتو اونٹو اندر چھُنہٕ اکھ اونٹ تہِ یُس اونٹ سوارِ لایق. یِتھے کٔنۍ کوٚرُکھ بیان، فرموکھ لُکن ہِنٛز مِثال آسہِ، لُکھ آسن کثیٖر تعدادَس اندر، مگر انسانیت تہٕ اسلام نِش آسن یِم سٲری ناش، ناوٕکۍ آسن انسان مگر ظٲہری طور آسن انسان، مگر بٲطنی طور آسن یِم انسانیت نِش ناش. یعنی لایک کارٕے آسہِ انسان یُس أسۍ کامہِ اندر انو. مِثال بیان، اگر أسۍ نہ کٔشیٖر تعدادَس اندر مُسلمان جمع آسن، پَتہٕ آسن نہٕ وٕچھِنۍ اے وَلہٕ یِم کَرووکھ اِسلامَس سادَن، یِم اِسلامَس کَرَن مَدَد دِنۍ. فرموکھ لا تقاد تجد فیہا راہلۃً، اگر کٔشیٖر تعدادَس اندر آسن مگر یِمو اندر آسہِ نہٕ کانٛہہ سُہ شخصٕے، سمجھ حظ یِوان، یُس اَسہِ اِسلامَس سادِ، یُس اَسہِ اِسلامَس وفاداری کَرِہے، یُس اَسہِ اِسلام تہٕ ایمانَس مُتعلِق مُظٲہِر کَرِہے. لایقاے آیَس نہٕ کانٛہہ فرمو رسول اکرم، یِہے حالت چھِ. آز چھِ تِم مُسلمان نہ حظ، اگر وٕنکیٚس نٮ۪ماز پَرٕنۍ چھِ کُنہِ باغَس اندر، یہِ تہِ چھِ سوشَل میٖڈیاہَس پٮ۪ٹھ کھالٕنۍ چھِ نہ حظ، بہٕ چھُس نٮ۪ماز پَران. اگر صدقہٕ خیرات کَرُن چھُ یہِ چھُ سوشَل میٖڈیاہَس پٮ۪ٹھ کھالُن، اگر أسۍ عمل کَران چھِ یہِ چھُ سوشَل میٖڈیاہَس پٮ۪ٹھ. اَسہِ چھُ یِہوے اِسلام، فَتوبا لِلغُرَبا، أمی کوٚر بیان رسول اکرم، یِمن غُربان، یِم اجنبی آسن، اجنبی حالاتن اندر آسن اسلامس پٮ۪ٹھ عمل پیرا، فَتوبا، اَتہِ فرموکھ نہٕ فَتوبا لِلمُسلمین، ٲسِو کٔشیٖر تعدادَس اندر مگر لایق آسہِ کامہِ لایق آسہِ. اَمی وٕچھو حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ، یہِ چھِ حضرت امام ابن ماجہ حدیث مبارک انا پننہِ صحیح کتابہِ اندر، کتاب الفتنس، فرمان رأیت معاذ ابن جبل، مےٚ وُچھ معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ، یُس مےٚ مسجد نبوی اندر، یعنی ییٚتنس قبرِ مبارک تہِ نفر اوس، اتنس وُچھ مےٚ عشق حاران حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ، انتہا ودان. حضرت عمر ابن الخطاب لوگُس وَننہِ رضی اللہ معاذ ابن جبل چھُ ودان، فرموس ودان کیٛاہ چھُ معاذ ابن جبل، معاذ ابن جبل چھُ فرماوان، دوٚپنس مےٚ پیٚو یاد اِنَس سریٖرَر رِعاءُ شِرکٌ، مےٚ پیٚو یاد أکِس موقعس پٮ۪ٹھ کوٚر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم، فرموکھ ریاکٲری آو، یہِ چھُ شِرکَس برابر، یہِ چھُ یعنی ریا، ییٚمہِ ساتہٕ أسۍ ریا کَرو نہ اللہ تعالیٰ بَچٲوِنۍ یَتھ جماعتَس، تَمام پوٗرٕ اُمَت مُسلِمَس، فرمو چھُ شِرکَس برابر. یِتھ کٔنۍ شِرک وٲلِس عملن رۄب العالمین لوٗر پار کران چھُ، یِتھے کٔنۍ چھُ أمِس رِیاہ کارَس تہِ رۄب العالمین عملن لوٗر پار کران. مےٚ پیٚو یاد تہِ، اور معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ چھُ ودان، اَمہِ پَتہٕ چھُ بیٚیہِ چیٖز بیان کران، مگر بہٕ وَنہٕ تۄہہِ گۄڈٕ یہِ معاذ بن جبل، أمِس
متعلق کیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ ماجن جبل چھو مسجد نبوی اندر بادا میں ٹاٹھی تو میں اسی یہ اسلام امیشنا اللہ تعالی گس مانگوں رب العالمین مکر اسلام کو فہم عطا من یرید اللہ به خیر یفقه فی الدین اسلام سے واریو مگر رب العالمین فرماواں بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ یمس سید رب العالمین اراد کران چھو کہ ایم شخص گس میانی طرف خیر واتو رب سن طرف یفقه فی الدین ایم شخص رب العالمین دینک سمجھ دے یعنی دین کیا دینک اصل فهم کہ مس رب العالمین سمجھ دے اس بڑ چیز اور یوت الحکمت من یشاء و من یوت الحکمت فقط اوتی خیر کثیرا اس رب العالمین سارنی دیوان رب کران بیان یمس بھی اسن تمس کر بھی عطا یا رسول اللہ اور امس عطا کر زین امس کو رب العالمین خیر کثیرا امس کو کثیر تعداد در خیر عطا رب کن جماعت معاذ بن جبل اس متعلق فرموک استقرا القران من اربع فرموک صحابہ اگر قران مجید ہچن قران مجید چھو ہچن یعنی اگو سرسری پر تلاوت کرن تے بس بیاگو قران مجید کو علم حاصل کر ان کے حلال است حرام حق است باطل سنت است بدعت شرک است توحید درمیان فرق سمجھن قرآن مجید حاصل کر یہ کو قرآن مجید مردس قبر پہ یہ قرآن مجید حق ادائی استقرا القرآن من اربع صحابن فرمو رسول اکرم اگر قرآن مجید ہچن چھو سو ہچ جو چون شخصن نش کدن شخصن نش تاتندر کے چور چون چور شخص کے نامنیٹ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو گنک شخص عبداللہ ابن مسعود حضرت سالم مولا تریم شخص حضرت عبی ابن کعب رضی اللہ تعالی عنہ عبی ابن کعب سنچو نا بوزم یس یس نبی کا ایت سنا حکم عبی ابن کعب اس قرآن بوزاون یا رسول اللہ شوار نٹ بولو اور چور شخص فرموک معاذ ابن جبل معاذ ابن فرموک استقرا القران یمن چون شخص نش کر جو قران موجود علم ہے کیا معاذ بن جبل اس متعلق اب ایک چیز فرموک اعلموهم بالحلال حلال والحرام معاذ بن جبل فرموک حرام تو حلال حرام تے حلال کے مسائل ان قران مجید بیان کر ان قران یا سنت بیان کر اعلمهم بالحلال والحرام معاذ بن جبل ساری خود زبردست علم چھو امیک عطا کرمت رب العالمین حضرت معاذ بن جب میانی امت اندر چھو تو تک زانان چھو واری سمجھ کر کوشش حرام کیا تھا حلال کیا چھ زانان واری صحاب صبح زانان مگر تمام صحاب اندر اس چوٹی کا علم حلال است حرام اس مطابق عطا کرمت رب العالمین حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یہ زانان زیادہ پہم حلال کیا حرام کیا مسائل یعنی حلال کیا تو حرام یو ہے معاذ بن جبل اس وعدان فرموس انس سریر الریا و شرکن باش تمام میما چھ کن جائے ریا گوم ہاون گوم کیا جی ان اللہ یحب الابرار اتقیاء اخفیا ام پچھ معاذ بن جبل حضرت عمر رضی اللہ تعالی عنہ مخاطب سمجھ نس میں پیو یاد میں ما کن جائے ہاون گم ریا گم
کیازِ مےٚ ہپیو یاد نبی کاینات سُنٛد فرمان کہِ ان اللہ یحب الابرار، کہِ رب العالمین چھُ نیکو کار پنٕنۍ بندٕ پسند، مگر کم نیکو کار؟ اتقیا، یِم تقوا شعار تہِ آسن، یِمن زن تقوا تہِ لٔگِتھ آسہِ بٔرِتھ آسہِ، مگر اخفیا، مگر یِم مخفی آسہِ کیاہ آسن؟ مخفی، اجنبی، یِمن آسہِ زانانٕے تۄہہِ سمجھ یِوان؟ یِمن آسہِ نہٕ زانانٕے یہِ چھُ ماز چھُنہٕ جبل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اوس مخاطب، صبحن اوس بہٕ کیٛازِ سُوَدا فتوبا دِل غُرَبا، یِمن اجنبین خٲطرٕ توبہٕچ بشارت دِوان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم. أسۍ چھِ پانَس پانے وَنان ہے بہٕ چھُس عالم دہر، بہٕ چھُس سٔتمِس یا ٲٹھمِس نمبرس پٮ۪ٹھ عٲلِم، بہٕ چھُ اول نمبرس پٮ۪ٹھ عٲلِم تہِ حظ. ماز بن جبل رضی اللہ تعالیٰ بیان کران فرموس ان اللہ یحب الابرار، ترٛےٚ چیٖز کٔرِنۍ بیان، رب العالمین چھُ پسند محبت کران نیکو کارس، مگر کم نیکو کار؟ اتقیا، یِم متقی پرہیزگار، اخفیا، بیٚیہِ یِم مخفی آسن، یِم آسن لُکن نِش ژوٗرِ روزان، یِم آسن نہٕ برونٛٹھ کُن یِوان، یِم آسن عمل کران اِلا ابتغاء مرضات اللہ، رب سٕنٛدِ رضا، یِم آسن دپان لُکھ گٔژھ نہٕ اَسہِ زاننہِ. الذین اذا غابوا لم یفتقدوا، اگر یِم لُکھ کُنہِ جایہِ حٲضر چھِنہٕ آسان کِہیٖنۍ، یِم لُکھ چھِنہٕ آسان حٲضر، لم یفتقدوا، یِمن چھُنہٕ کانٛہہ ژھانڈان، یِمن چھُنہٕ کانٛہہ یِمن چھُنہٕ ژھانڈنہِ گژھان کٕہٕنۍ. وَإِنْ حَضَرُوا لَمْ يُدْعَوْا وَلَمْ يَعْرِفُوا، وَنۍ اگر یِم حاضر تہِ آسن کُنہِ مجلس بِہِتھ تہِ آسن، لَمْ يُدْعَوْا، یِمن چھُنہٕ آلو یِوان دِنہٕ برونٛٹھ کُن ؤلِی دِتھ بِہِو نہ. ہے وحی سرمایہ داری بند مومن کا دین، کیازِ یہِ آسہِ دیٖن آسہِ سرمایہ دٲری ہُنٛد ناو، یُس سرمایہ دار آسہِ دیٖن آسہِ أمۍ سُنٛد. اگر مُتقی پرہیزگار آسہِ بِہِتھ، مگر سرمایہ دار آسہِ أمِس چھُ نہٕ آلو برونٛٹھ کُن یِن دِنہٕ، لَم یُدْعَوْا وَلَمْ یَعْرِفُوا، نہ آسہِ تِمن معرفت. بیان کوٚر رسول اکرم صلی اللہ علیہ وسلم، توبا دِل غُرَبا، یِہِنٛدی خٲطرٕ چھِ توبوٗچ بشارت دِوان حضرت رسول اکرم، یِمن نہٕ کانٛہہ زانہِ، مُتقی مُخفی آسن، یِم آسن نٮ۪ماز پَران کُنہِ جایہِ شیٖرس پٮ۪ٹھ، کھٮ۪وان سوشل میٖڈیاہس پٮ۪ٹھ، وۄنۍ کوٚرُم موضوٗع کُنہِ جایہِ تہِ سوشل میٖڈیاہس پٮ۪ٹھ، وۄنۍ تِم زکات زَن کوٚرُم باقٕے چیٖز سوشل میٖڈیاہس پٮ۪ٹھ، یِم آسن مُتقی مُخفی، یِم آسن نہٕ کٲنٛسہِ پٮ۪ٹھ پَنٕنہِ حالات ظٲہِر کران، قلوبهم مصابيح الهدى، یِہِنٛدۍ دِل آسن ہدایتٕکۍ چِراغ. بیان کوٚر رسول اکرم، یعنی یِہِنٛدِس دِلَس اَندر آسہِ ہدایتُک سامان رب العالمینن لبریز کوٚرمُت، اور یِمن آسہِ رب العالمین، یِمن آسہِ رب العالمین ہر اکہِ گٹہِ منٛز گاشس کُن، یِمن آسہِ سمجھی یِوان سانٮ۪ن حالاتن کِتھ کٔنۍ کوٚر، سانٮ۪ن مُشکِلن کِتھ کٔنۍ کوٚر رب العالمین حل مُشکِل، یہِ آسہِ نہٕ یِمن سمجھِ نٮ۪بر. ماز بن جبل چھُ وَدان رضی اللہ خبر، بہٕ چھُسا یِمن اتقیا اخفیاس اندر کِنہٕ نہ، مخفی چھُسا بہٕ کِنہٕ نہ. أمِس چھُ ماز بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، تُہۍ وٕچھِو اَمی گژھِ ہا تعریٖف پٔرِو تُہۍ، ییٚتہِ چھُ مُخفی، یعنی أمِس أسۍ کَم أسۍ وَنو، اکثر تاریخ نِگارو أسۍ زانو،
مگر کیا چھ تم تاریخ نگار کے محدث مکنا ازان کوشش پٹ من بو سمجھنے خاطر حضرت اویس کرنی رحمت اللہ امس بحث محدثو کریو سا صحاب سب کن تعبیر اندر مگر صحیح چھ تعبیر اندر امام بخاری رحمہ اللہ مکری نگار امو چھ کہ روایت اویس کرنی اس متعلق مگر امام مسلم رحمہ اللہ اسد الغابا تاریخ یعنی تاریخ سے بج بج کتاب تم اندر تذکر مگر مخفی اگرچہ نبی سند دورس اندر موجود مگر امس حکن ملاقات حکن کرت حضرت رسول اکرم امس گئی صحبت نصیب پیغمبر اسلام سے کیا ضروری چھتی ایمان ان پد گسی امس دیدار امس گہ صحبت وتن بہن لار محمد رسول اللہ امس ونو سو کرے چھ الگ الگ اویس کرنی اس متعلق حضرت عمر اس زان انی امس ایمان تو امس اس تقوا کی اخفیا مخفی تو اویس کرنی اس متعلق فرمو رسول اکرم صلی اللہ علیہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرس اے عمر یاتی علیک اویس ابن عامر کان بہ برس فبرع منه الا موضع درہم دس اے عمر وقت واتی اخ تنی شی شخص امس اویس بن اویس کرنی آسنا اویس بن عامر کرنک روزن یمنس اندر اس اخ جائی کرنیت منانیس لہو والدتو فرموس شخص آخی امسوس برسک دوست سفیدی اتمنان چھ برس مگر بر امین رب العالم بخش بشفا امس نشینی کران بیا رسول اکر مگر اخ الا موزی درہم تیمی برسک نشان چھ امس نس جسمس پر اکی جار درہم اکیس یعنی اکیس رپی برابر اکیس پونز برابر یایی تنش لہو والدتن امشه مول امشه دی بار زبردست بر اللہ اچھ انتہائی ماجن خدمت با سس نابینا بطیت نحکان لہذا تیمس تیمس دیس خدمت اس اندر رودی انتہائی مصروف امنیش گوئی دیدار نش محروم حضرت رسول دی اکرم سن دی اکرم مخفیوس اکثر صحاب زانانی نیس هل يستطيع ان يستغفر لك فافعل اي عمر اكثر استهزاء اگر موقع ائے پت ایم شید ملاقات کرنا نسیت چھ کران محمد رسول اللہ یستغفر لك پن خاطر کرنا جی اویس بن عامر یعنی اویس کرنیس اتی کرنا جی پانس دعائی اویس کرنیس ون جی ہے اویس سکار دعا کم سے دکھو تر حضرتی عمر ابن الخطاب سے دکھو تر ام سے دس ونس پر قرآن بلنس میں ہونا تھا یہ آج گیسے سمجھا اگر اسلامی فکر آس اسلامی افکار کا سمجھنا عمر صاحب شمران محمد رسول اللہ ہے اویس کرنی ست کرنی جی پانس خطر ممکن ہے کہ تو جس کو سمجھتا ہے بہارا اوروں کی نگاہوں میں وہ موسم ہو خزاں کا چکات کرو بہار نہ علامہ اقبال کرن بیان پنس پروگریس سا دنیا بناؤں اکھ اکیس تارنس اکھ اکیس دھوک دینس اکھ اکیس پیٹ مالی اعتبار سبقت کرنس چکورتا ایت بہار نہ اوروں کی نگاہوں میں وہ موسم ہو خزاں مگر ایم اہلی بصیرت آسر تمہن چھ بوزنی وانے چھ موسمی خزاں چھ موسمی بہا اچھا تاریخی کیا چھ سانی خطر زوال کہاں زن نیر کوری قومس سربرہی کرنے خطر بیان کو رسول اکرم اللہ یفلح قومن اسلام اسلامی بصیرت آسن
بہ چھس بہشتی مسلمان کتھ کران بیان کو رسول اکرم فرمو یہ ہے کہ زہی دکھا دیا سوری قوم دے ذلیلو اشکر بہار اتنا بے کن چیزس اوروں کی نگاہوں میں وہ موسم او خزا کا مگر یہ اہل بصیرت آسان تو مجھے بوز نیوان ہے یہ سانی خطر زبان یہ امت خطر زبان شاید کی زمین ہو شاید کی زمین ہو یا کسی اور جہاں کی تو جس کو سمجھتا ہے فلک اپنے جہاں اسے آسمان بوجھنے ایمان چھوئی پنن تھزر بوجھنے ایمان چھوئی ممکن چاہت آسمان اس پر تماس کا بسا لسا اور ساس پنیو قدموں ستہت آسمان اس لطمون اسے پنن تھزر بوجھنے ایمان چھوئی پنن سٹیٹس بوجھنے ایمان چھوئی ممکن چھو کاسو شخص سے یوتھ پنیو لطو ستہ آسی لطمون پنیو خرو ستہ آسی لطمون نیک کنسنٹریٹ کرنچ کر جو گور خوش کرنچ کر جو یہ چھ ضرور ہے سمجھنے چھ ضرور اور حضرت عمر سندس دور اس اندر یم ساتھ یمن پیٹھ مجاہد قافلہ آو اسلامی فوج اس اندر داخل گشت گڈنے چھ حضرت عمر ژھانڈان کمس حضرت اویس دونوں سے تیار نہیں کا اویس اشارہ او کرنے اویس اس کو نشانی کرنے حضرت عمر سے بن بیان دونوں سے اسی برس مگر اخ داغ شو فرمود رسول اکرم پس زور محمد رسول اللہ اخ داغ نشان چھی ون سے پلو تلنس تھوند اجراو اکس درہمس برابر داغ اویس کرنی رحمت اللہ نس فرمو رسول اکرم کہ امی ست کرنے پانس دعائی حضرت اویس شکران مغفرت دعا کے بس خاطر حضرت عمر سے عمر سے بن درست احمد کو چیرا درست بگس کوفا بروجوان درست علا اکتب الى آمیل یہا درست تلیہ کے بھی خط بجمی چاہیے اس کوفو گورنر چھو کوفو جھوٹ چھو اس نے حضرت عمر سے دس ات سپر ویجنس اندر چھنا حض امس دی خلاف دی گورنر چھنا درست بلیہ کے دیمس خط شتھائی چون انتہائی خیال مگر حضرت عویس رضی اللہ نسائے عمر میں چھنے یہ شوق زہد کمائنا کمائن زندگی اندر بگشن لوکن بروٹکن کام فگر بانو مستور الحال روزن چھو میں آنی خاطر بہتر امی حال خاطر بیمو امام چی نازلہ ایو زانان اویس کرنی بیان کو رسول اکرمو ان اللہ یحب العبرار اتکیال اخفیا ایو زانان کہ بیان کو رسول اکرمو رب چو تمسی سے محبت کرا یہ مخفی عباد آس چوری آس مگر تقوات آسس تقوات آسس اور دیکھ آسس بیاسسی میں اور بیاسنی کو کہا کیسے بیان کر رسول اکرم فرمو سے اے عمر اویسس اندر سے اخ کوالٹی لو اقسم باللہ ہم ساتھ رب العالمین قسم کھوان چھو کن چیز اس پر قسم برابر یعنی روحانیت تقوی روحانیت اس بسیت حضرت اویس رحمت اللہ علیہ ہم سے کرناون چھ دعا کس حضرت نس بشس مستور الحال روزن پسند کران امی حال خطر کی بیمو عوام چی نظر فتوبہ لگرابا یمنی گربان اجنبی متعلق دستو بج بشارت حضرت رسولی اکرم صلی اللہ اللذین آمنوا وعملوا صالحات توبہ لهم بحسن مآب یمو ایمانون اعمال صالحات کرخ توبہ لهم یمن ہز توبوش بشارت یا رسول اللہ اور مانچو نہیں توبہ اور مزید وجاہت بکر اسد کتان انشاءاللہ مزید وجاہت کر رسول اللہ اکرم فرموک توبہ کچھ بینا اگوی مبارک بودی رب العالمین طرف امز بندس پنیس
أم أجنبي حالات أندر روزت إسلام أسبر عمل يس مخفي روكن يم پنن تقوال چوری اور دائم چیز کر بیان پیغمبر اسلام فرموخ التوبا شجرۃ فی الجنہ فرموخ توبا چو جنت اس اندر اخول اخ کیا چ توبا چو جنت اس اندر کول اخ اتکن امام بخاری رحمہ اللہ بیان کران فرموك فرموك ان في الجنه شجره هي جنت اندر چ اخ کول اخ شتوبہ اس کو نشاں ابن حبان باقی محدثون تو وہ ناہ فرموك فرموك التوبہ شجره في الجنه توبہ ناوک اخ کول چھو جنت اندر کیسو کر بیان ایتے کیسو مفسرو پنن تفسیر اندر فرموك يقول آسي يس مكان جنة الفردوس سندر محل آس محمد رسول الله ياستيت سهنة ياستيت اور يسير الراكب في ظلها مئة عام لم يقطعها فرموك ايبو كلوك ساي آسي يوت زود يوت تبين ايبو كلوك ساي آسي الراكب يسير الراكب اخ گور سوار کیا اس گور سوار بغیاد گور است تیز ترار گور است اشمان ہارس پاور است نہ بنا گور شاہ زبردست پاور است دور رس نہ شنو فرموک تیز ترار گور اس یہ ہے پاکی ان کل کی سایس اندر کجس کالس میں اتا امن حت تصوریس یہ ہت وری کوتا تجک اخ دو کر بیان رب العالمین 50 الف سال تھی فرموگی دنیا 50,000 وری دنیا 50,000 وری تجک کس دو اخ دنیا 50,000 وری الف 50 الف سال دنیا 50,000 وری تجک کس دو برا يسير الراكب في ظلها يوهي پکن وول پکی ات کل کی سایه سال حت تصویریس لم يقطع اها بیان کو رسول اکرم فرموک سایه مکلین تدباش شهجارو نامو نشانو کجای چنه اون محشر کس میدان رس اور ام پت کر بیان رسول اکرم فرمو کو وکرا او ان شیت درست کشیر پوینٹ اگر نہیں بہوان پڑھو پڑھو بہوانو سچ برا کجے چھو جھوٹھو نا وکرا او پڑھو ان شیت اگر خوش کرو پڑھو قران مجید قران مجید ان دس گواہی سورہ واقعہ پارہ نمبر 7 فی ظل ممدود اللہ تعالی کران بیان جنت اس در کل کیا رسول اللہ تمیک سایہ ہے ممدود ارے ممدو جو بنان تھی جس تریل سے چھنے بیان کو رسول اکرم فرمک فتوبا دل کر ات کل استال دے آسی یم نے قربان یم مکفیر یم نیکو کارس تقوات اور بے تمی ساتھ کر کہ اسلام اس پر عمل یم ساتھ عمل کرون مایوب لگا اور بیان رسول اکرم اور یم زچیز الذين امنوا یمس ایمان تے اعمال صالحات یمس اس توبہ اخس اس توبہ شرف بس اس حسن ما بہترین تے اس تے گزشتہ جماعت اندر بوجو اللہ تعالی دین پر تے بوجت بڑی پائے عمل کر توفیق اقول قولی ھذا واستغفر الله لی ولکم وللسائر المسلمین ربنا تقبل منا انک انت السميع العليم